Fotoasî sunar. Lê lê canê şertî binayê nazê nayê Derdê lê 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 canê gel xwe dibeme malbataye Derdê lê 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 canê gel xwe dibeme malbataye Esmer debe divaneye. Sergovet çi maşallah. Hey hey hey. بجي جوكي سرقاني بجي حلو. Şerti bidaye küçükeye Lele le caneye şerti bidaye küçükeye Esme debe divaneye Gel xwed beme wan sükaya Lele le le caneye Gel xwed beme wan sükaya Esme debe divaneye Lele le le lele le lele le caneye Lele le lele le Esme debe divaneye. هرا هرا. Jî bijî. Oh, bana debe da ben, debe da ben, debe da ben, debe go vende, debe da ben, debe da ben, çok reş ben, debe go vende, debe da ben, debe da ben, debe da ben, debe go vende, debe da ben, debe da ben, çok reş ben, debe go vende. هرا هرا. Jî bijî maşallah. De de de. Debna u ben çenda cane Debna u ben Debna u ben Debna u ben çenda cane Çavreş ben Dev govene Debna u ben Debna u ben Debna u ben Dev govene Debna u ben Debna u ben Çavreş ben Dev govene. De de. حدان دن حدان دن خزر زرا دبنا و به دم گوفنده حدان دن خزر زرا شامرش به دم گوفنده دبنا و به دبنا و به دبنا و به دم گوفنده دبنا و به دبنا و به شامرش به دم گوفنده دبنا و به دبنا و به دبنا و به دم گوفنده دبنا و به دبنا و به شامرش به دم گوفنده. خواندن گوانده خواندن گوانده. Telefona çavê xwe bidin govendê. Code serê govendê heyro. Hey! Bana bejna şedek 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 hemi cedek bejna şedek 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 hemi cedek gece becvan yakla kuşte hemi korek gece becvan yakla kuşte hemi korek bejna şedek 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 hemi cedek bejna şedek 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 hemi cedek gece becvan yakla kuşte hemi korek gece becvan yakla kuşte hemi korek. Sıvatiyari metin şumuna deliyor. Azad نقلیجی چه سرقاترار رسا گوبنده تبایی میمانا مقصد سلامتی نه همه دعوتی ها. پیچی بلو کرگره که نخیر به انگلکس ماس. جوت سر گوبنده جوت سر گوبنده حیران. Hey! بجي ما شاء الله. دي دي سپاس یاری متین جمله دریا بدریاشان جزر قطرہ سرگمندی آبام خود از مالا دستی و بجنو ملاوی تبایی میمانا صد منه کرگر گر خیر مینگل اکس ماس. Bana geldi kızıma xırbe ben Teybi de gelmir bekeyen. Geldi kızıma xırbe ben Teybi de gelmir bekeyen. عاشقی که که ما چاره کن حاده من کین. بز عاشقی که ما چاره کن حاده من کین. شب هر نمادا با جدی بابا دامد کین. Evşev herine madaba Jedi baba davet geyen. Çid bejin be da bejin Xırda xaz ya qebil geyen. Çid bejin be da bejin Xırda xaz ya qebil geyen. سباس یاری مزین شمونه دیر حواله سروهان جزر خاطرہ سرگوبندیا خال عبدالله جزر خاطرہ. بينه وبينه والعضلو ماما وبيني. سباسی جراد یمین شموی حواله سروهان جزر خاطرہ امام عبدالله جزر خاطرہ امام عمر آشانlar ailesi و همو مسافرها پیچی منو گرگره گرگره گلک سپاس. سپاس یاری مزین شمونه دیر حواله ماسور جزر خاطرہ سرگوبندیا پسمامه عبدالله جزر خاطرہ پسمامه عمر آشانlar ailesi Piruz Bayamı Kızlavay پیچی منو گرگره گرگره گلک سپاس. هرا هرا سرگوبندیا عبدالله جزر خاطر جاوید عمر ملت شاخیا تبایی میوانا پیجی منو گرگره گل خیر منگل اکسپاس. Her bir Asi Production. Ay maşallah. Ya maçek. Bici. سپاس یاری مزین شمای دیاریا حواله سروهان جزر خاطرہ همو بسمامت خو دودمامت خو آشانlar ailesi تبایی میوانا پیجی منو گرگره گل خیر منگل سپاس. هرا سپاس جارادی من شمای حواله سروهان جزر خاطرہ همو خارزایت خو تبایی میوانا آشانlar ailesi پیجی منو گرگره گل خیر منگل سپاس. دلبرین ممرو من نصیب نینه من نصیب نینه چه به جملاوی خو امرو المخاینه چه به جملاوی خو امرو المخاینه. از غریب ملاوا برچی تسلام برچی تسلام سرزمانی خلکی از بومه یا چندان بومه یا چندان کاری کندلن من لمن هاتن شلان کاری کندلن من لمن هاتن شلان. Maşallah sesara. سپاس یاری مزین جمونه دری حواله رشاد جزر خاطرہ پسماموی عبدالله هر دو چاوید عمر جزر خاطرہ شاندار لسی تبایی میوانا مقصد سلامتی همه دعوتی ها پیجی منو گرگره گل خیر منگل سپاس. Dilberînim evro Min nesîb nîne Min nesîb nîne Ji bêjim lawê xwe Evro min xayîne Ji bêjim lawê xwe Evro min xayîne Hey şanê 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 Hey şana min Ayşe Ayşe Ayşanê nazara min Ayşe Ayşe Ayşanê hey şana min Ayşe Ayşe Ayşanê nazara min Yallah به ناو کاما افجین خیراتنا کریمتین جبو ونگری کامیری فوتو خیراتنا ونگری کامیری فوتو گلم خیر بین سسرا. هر بیجی سرگران یبرای عبدالله گله خیر بین سرچاوان سرسلام دستمان خوبه. شاباش سرغان جبو خاطر مرد خواه حاضر بونوان و حموی وانان و چاوین بی گزاوی 100 میلیون کل دیاری مانو مزلین سرغان آقا گله خیر بگن اسپاس. سپاس یاری مسیح جمهور دلی حواله صالح و دیار جهرما سلوپی جزر هوایی میوانات چاوی بکوزاوا سرمنه گوونده جزر خاطرا خوش خو نجدای جزر خاطرا دو چاوید مرجانه هوایی گووندی ها صادونه که دیاری گل خیر بگن اسپاس. سپاسی جراد یمین جمهوری حواله دیارو صالح جهرما سلوپی جزر خاطرا هوایی میوانات پیروز بایا بکوزاوا شانلار السی پیجمونه که دیاری گل خیر بگن اسپاس. لدا ودا ده حوشام ازن هیشانام من لگو ودا ده حوشام ازن نازدارام من یال دیلان کم نروازن هیشانام من گیچگا جانم دبخوازن نازدارام عیشه عیشه عیشانه هیشانم عیشه عیشه عیشانه نازدارام عیشه عیشه عیشانه و هیشانام من عیشه عیشه عیشانه نازدارام. سپاسی جراد یمین جوی حوال سروهان جزر خاطرا هر دو چاوید خارزه خور رناز خفتانت باطنی جزر خاطرا تبایی گووندی ها آشانلار التی ملت شاخی صد منه گرگره گل خیر من گل سپاس. حوشا بچک هیشانام من گوهراب حوشا بچک نازدارام من یال دیلان کمر نیلک هیشانام من گیچ کاجان نوده بیدبک نازدارام من عیشه عیشه عیشانه و هیشانام من عیشه عیشه عیشانه و نازدارام من عیشه عیشه عیشانه هیشانام من هیشانه و شانه و شانه نازدارام من. سسرا Salih Jerema Silopî ji zerxatra her du çavêt Kiça xwe Sîmanûrê her du çavêt wî tevayî mêvana 5 milyon kir gelek xêr gelek spas. Spas yarı mazin cumhuriyet deri havalı Saruhan. Ji zerxatra aşanlar ailesi tevayî mêvana Maksat selametini heme davetiya. 100 milyon kir gelek xêr gelek spas. هرجي سروان برا هرجي جي هاي ما شاء الله. سپاس یاری مزین جمهوری دری حواله دیار جهرما سلوپی جزر خاطر هر دو چاوید خوشگاه و مرجانه جزر خاطر اشانار ایلتی 100 milyon gir geri gel خیر gelek spas. جي قالي سلسلة قوبان قالك خير من سر شلون سر يلا محسوب. هرا هرا هرا. سپاس یاری مزین جمهوری در حواله ساروهان جزر خاطر سرکش گوبنده خاله حسین انجو جزر خاطر دست مالا دستی وی آشانا ریلسی 5 milyon gir geri gel خیر gelek spas. بشی خاله حسین سرکش گوبنده سترا. هاي هاي دلالا اللي من صعكة وبنيرة دنگ ملاطش مزقفتي بزنجلين دبيرة هاي هاي دلالا اللي من صعكة وبنيرة دنگ ملاطش مزقفتي بزنجلين دبيرة دركم ودبيرة هاي أخاوة وزبيرة دركم ودبيرة هاي أخاوة وزبيرة هاي هاي دلالا اللي من مايا وحيلة يلا. هاي هاي دلالا اللي من ضربة ودرنجة دي صدرك تبيرا من بهنا من طوانجة هاي هاي دلالا اللي من ضربة ودرنجة دي صد جزير تبيرا من بهنا من طوانجة جه بابو كوانا هاي دوستو يارو جوارا جه بابو كوانا هاي دوستو يارو جوارا هاي هاي. Govende bir cehira. Çeke bazo çeke yola. Hey hey. Spasiyari mezin jibuna derya هبال بدری. جزاقات پسمام خو عبدالرحیم و خیراتنا پیرکیت خو جزاقات تبایی میوانا بیچی بینه کردیاری گل خیر منگل سپاس. سپاسیاری مزین جبونه دریا پیرکا گله جزاقات تبایی میوانا چاوه بکو زوایی سر و بینه گمنده بیچی بینه کردیاری گل خیر منگل سپاس. سپاسیاری مزین جبونه دریا برای زوایی حواله نعمت جزرغات را رزا گوند تبایی میوانا مقصد سلامتی نه همه دعوتی ها بینجی منو کردیاری گل خیر منگل سپاس. هي هي دلالان اللي من جزير بحشتا بجبري وجيا زوزانو بنوالو دوشتا هي هي دلالان اللي من جزير بحشتا بجبري وجيا زوزانو بنوالو دوشتا حرب وهر عداوته سيران وصحبوته حرب وهر عداوته سيران وصحبوته هي هي دلالان اللي من طراد غربته. سپاسی هری مزین جبونه دریا حواله صالح جرمت سلوبی جزرغات را دو چاپت که چاخو سیمانو جزرغات را تبایی میوانا بینجی منو کردیاری گل خیر منگل سپاس. نعمت برای صبایی جزرغات را میوانش تلوپیاتی بدرو خزایی جزرغات را تبایی میوانا مقصد سلامتی نعمت دعوتی ها بینجی منو کردیاری گل خیر منگل سپاس. سپاسیاری مزین جبونه دریا حواله سروهان جزرغات را جوت سرگوبند حسینو گچاوی بینجی منو کردیاری گل خیر منگل سپاس. سپاسی جرادی همین شمای حواله سروهان جزرغات را هر دو چاوید زبای دلال آشانlar eylesin. Sad mene kirgeri gire xeri mengelek spas. شاخیا جزرغات را شانار السی صد منو گریاری گره خیر منگل اکسپاس. Derya Diya Fetah Gulê ji ser xatira tevayî mêvana çavê bi kusavayî pêncî min kir diyarî gelek xêr bên gelek spas. برامه علیکو نزانو پرچا من داوداوه علیکو دلالو بردور کامن برده کرو علیکو ویرانو از بوتو نابم ناوی. سپاسیاری مزین جمهور دریاب خوشکا سبریا جزر قطرا زبانتیا سرهاد جزر قطرا هر سید خوی خوان عشیرا شرنخیا جزر قطرا تبایی میمانا مقصد سلامتی نام دواتیا پینچی منه کردیانی گله خیلی منگله سپاس. سرو منه گوبنده سرو حواله مسعود بسماموی عمر مزاور دوخان ملت شاخیا پنج منه کردیانی گله خیر منگله سپاس. علیکو دلالو گنده مو گنده دینو علیکو ویرانو دل من نکونم فینو علیکو نزانو اگر بابو برارابون علیکو ویرانو دیتا جد صاد برینو. هرا بجي صباي دلال بجي عينا سپاسیاری متن جمهور دریا پتمام صبایی همه جزر قطرا خیراتنا خالق خو امین جزر قطرا شانار لسی تبایی میمنا صاد منه کردیاری گره خیر بینگلک سپاس. هرا سپاسیاری متن جمهور دریا حوال ساروها جزر قطرا هر دو چاوید متاخو منکشان جزر قطرا شانار لسی صاد منه کردیاری گره خیر بینگلک سپاس. هرا خمدنا دیرانه خمدنا دیرانه دیالا جوده سرگوبنده حیران واری مالان واری لیم کرم گنا گوند میوانم عزیز هرجی گوند شاخی هرجی اوه من جانک دیدریده شیرین و جدلیده من جانک دیدریده شیرین و جدلیده دما چاوه من پیکر گاوا چاوه من پیکر. Ez ketim eşqa wê de, ketim bextê Xwedê de. Ez ketim eşqa wê de, ketim.